التماس دعا برائے حجت خدا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اللہم کن لولیک الحجت ابن الحسن صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعات اللیل والنہار ولیا وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضک طوعا وتمتعہ فیہا طویلا۔ اللہم صل علی محمد وآل محمد وعجل فرج آل محمد۔ وقت ہے کونا تساں۔ ذاکری بزم دا معتبر حوالہ سید عامر عباس ربانی شاہ صاحب منبر تے موجود ہن۔ جدید ذاکری دا صاحب اسلوب ذاکر بھائی غلام عباس وی منبر تے موجود ہن۔ تے اتنے مہان لوگاں دے وچ میں ایویں مختصر اپݨے بیان کوں کریندے ہوئیں۔ اچھا، میں قریباً 12 وڄے دا منبر تے ٻیٹھاں شاہ صاحب، تے سارے ذاکرین آہدے رہ ڳئے بھئی مختصر، مختصر، مختصر۔ اچھا۔ اچھا، ٹھیک ہے سئیں، میں ریتڑے۔ اچھا، ٹھیک ہے سئیں۔ اچھا، جناب حر، نہیں، علی رضا شاہ صاحب جلسے تے پڑھی میں۔ اچھا، ٹھیک ہے، او نظم اوہا ہوسی۔ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے۔ تیں ہݨ تئیں اپݨی ایویں سݨدا رہ ڳیا ہیں، تیݙا اپݨا مزاج ہے، لیکن میں چاہنداں کہ وقت ٻہوں مختصر ہے۔ تے اس مختصر جئیں پیر قیصر شاہ جی وقت دے وچ میں مختصر نہیں بلکہ مکمل حاضری ݙیوݨا چاہنا کہ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے۔ کیا بات ہے۔ اچھا، شعر سمجھ نہیں آیا یا ٻولیندے تساں ایویں ہیوے؟ ہوا دا کم قبلہ ہے ٻجھاوݨا۔ تے میں آکھی کھڑوتاں ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے۔ شاعری واسطے، شعر کوں سمجھݨ واسطے قبلہ شعور دا ہووݨا ضروری ہے۔ تے بندہ آل محمد دے ذکر نال منسوب ہووے۔ میں آہدا صاحب شعور ضرور ہوسی۔ میں کہ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے۔ کائنات دی قیمت دا شعر پڑھدا پیاں کوٹلہ سیداں آلیو کہ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے، خدا کوں خطرہ ہا کربلا وچ بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ اللہ اکبر۔ بڑی مہربانی سئیں، سارے عبادت شامل تھیوو سئیں۔ بھائی غلام عباس، بھائی امین عباس صاحب۔ اچھا، ولا پڑھاں چا سئیں۔ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے۔ میں کہ خدا کوں خطرہ ہا کربلا وچ، خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں، ہائے ہائے، بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ شاعری دے وچ تشریح نہیں ہوندی، میں شعر توں شعر پیا پڑھدا ہاں۔ خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ میں آکھے اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں، کیوں جو فضہ برتن اگھال ڳئی ہے۔ ہائے۔ سبحان اللہ۔ مل ڳئے بھائی، پچھلے وی ٻولو بھائی۔ تساں سلامت رہو سئیں، اے عقیدہ سلامت رہوے سئیں، اے معیار سماعت بلند رہوے پوری زندگی۔ میں کہ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے۔ شاعر کول تو لفظ ہوندے ہن بابا۔ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے۔ مومن خان، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے۔ خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ تیکوں اڄ ݙینہہ تئیں ݙسا ڳیا جو خاک شفا شفا ہے۔ تیݙا وی عقیدہ ہے، میݙا وی عقیدہ ہے، لیکن میں عقیدے دی اڳلی منزل تے پہنچا کھڑوتاں۔ اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں، اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں۔ جو فضہ برتن، جو فضہ برتن اڳال ڳئی ہے۔ شاہ صاحب، شاعر او ہوندا ہے جیندا ہر شعر اڳلے شعر توں وزنی ہووے۔ کائنات دی قیمت دا شعر پڑھدا پیاں۔ اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں، جو فضہ برتن اڳال ڳئی ہے، اتھاں عمامہ نہیں پہنچ سڳدا جتھاں قلندری دھمال ڳئی ہے۔ کیا بات ہے سائیں، کیا بات ہے، واہ واہ، کیا بات ہے، واہ واہ۔ سبحان اللہ۔ مل کے بھائی۔ مل کے بھائی۔ عمران شیراز صاحب بابا، تہاݙی تالیف قلب واسطے مقرر پیا کریندا ہاں۔ راضی بیٹھے ہیوے سئیں؟ اتنا میں پڑھݨا ہے جتنا میں پڑھ چکا ہاں۔ مصائب ہݨ تے سݨدے رہے وے، مصائب دے معتبر حوالے نال ٻیٹھن، منبر تے موجود، او پڑھسن۔ میں ہک سلام ٻیا ہی پڑھساں۔ خود اپݨے دامن کوں جال ڳئی ہے، ہوا چراغاں کوں ٻال ڳئی ہے۔ خدا کوں خطرہ ہا کربلا وچ، بتول خطرے کوں ٹال ڳئی ہے۔ اے پاݨی خاک شفا توں گھٹ نہیں، جو فضہ برتن اڳال ڳئی ہے۔ اگر تیکوں عقیدہ اپݨا اجازت نہیں ݙیندا تاں نہ ٻول۔ میں آکھیا اتھاں عمامہ نہیں پہنچ سڳدا۔ اگر تیݙے عقیدے دی ڳالھ ہووے تاں بسم اللہ۔ اتھاں عمامہ نہیں پہنچ سڳدا، اتھاں عمامہ نہیں پہنچ سڳدا، جتھاں قلندری دھمال ڳئی ہے۔ اردو شاعری دے وچ ہک صنف ہے شاہ صاحب، مکالماتی سلام۔ ہک مصرعے دے وچ ڳالھ ہوندی ہے، ادھے مصرعے دے وچ، تے ادھے مصرعے دے وچ ہوندا ہے جواب۔ بابے علی رضا داؤد خیل دے جلسے دے وچ میں کلام پڑھا ہے، ٻہوں محبت تے عقیدت تے دعائیں ملیاں ہن، تے خوش عقیدہ لوگ میݙے سامݨے ہن۔ میں چاہندا کہ اوہو سلام میں ولا تلاوت کراں۔ ادھے مصرعے دے وچ ہوندی ہے ڳالھ، سوال ہوسی تے ادھے مصرعے دے وچ ہوسی جواب۔ ہݨ وطن دا سمجھ کے وے صفدر کربلائی، تھاؤں دے ڈیرہ تے بکھر تے کوئی فاصلہ تاں کونی۔ صدیاں دی عزاداری تہاݙی جھولیاں دے وچ محفوظ ہے۔ اگر شعر دی قدر ایں جھا تے نہ تھیسی تاں میں کتھاں سݨویساں؟ میں آکھیا ہݨ سوال ہے، ݙسا میݙی ہنجھ۔ جیڑھے بندے ہݨ تائیں نہیں عبادت شامل تھئے، ݙو شعر پڑھساں تے دعا تے اجازت۔ بھائی غلام عباس، ہݨ شعر تے توجہ کرݨی ہے۔ ݙسا میݙی ہنجھ نڳال گھنسیں۔ میں آکھیا ݙسا میݙی ہنجھ نڳال گھنسیں۔ ہݨ لفظ نڳال دی ڈیرے آلیاں کوں اگر سمجھ نہ آوے تے میں لاہور آلیاں کوں ونڄ سمجھاوݨا ہے۔ بابا کاظم شاہ جی دعا کریسو، ݙسا میݙی ہنجھ نڳال گھنسیں، میݙا سوال ہے، جواب نہیں آیا ہنجھ دا۔ میں آکھیا ݙسا میݙی ہنجھ نڳال گھنسیں، اس آکھیا نڳال گھنساں۔ ٻیٹھے ہیوے جو اٹھی ڳئے ہیوے؟ ادھے مصرعے دے وچ سوال، ادھے مصرعے دے وچ جواب۔ میں آکھیا ݙسا میݙی ہنجھ نڳال گھنسیں، اس آکھیا نڳال گھنساں۔ میں آکھیا توں اتنی جنت سنبھال گھنسیں؟ ہائے، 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 ہائے۔ کوئی نہیں وے ٻیٹھے یار۔ بھائی جان، ݙسا میݙی ہنجھ نڳال گھنسیں، اس آکھے نڳال گھنساں۔ میں آکھے توں اتنی جنت سنبھال گھنسیں؟ اس آکھے سنبھال گھنساں۔ میں منبر تے کھڑوتاں، جیڑھا میں شعر پڑھݨ آلاں، اگر اس قسم دا تیں خیال اڄ ݙینہہ تئیں سݨا ہووے، کوئی داد نہیں۔ اگر ڳالھ ہووے نویں، تاں وت داد ہی آوݨی چاہیدی ہے شاہ صاحب۔ میں آکھے ݙسا میݙی ہنجھ نڳال گھنسیں؟ اس آکھے نڳال گھنساں۔ میں آکھے توں اتنی جنت سنبھال گھنسیں؟ سنبھال گھنساں۔ حسین حر کوں اے مشورہ ݙے کے چپ کھڑا ہے، بہشت گھنسیں، رومال گھنسیں، رومال گھنسیں؟ سلامت رہو جناب۔ مل ڳئے بھائی۔ حیدری۔ شاہ صاحب، تہاݙی دعا ہے۔ ݙسا میݙی ہنجھ نڳال گھنسیں؟ طبیعتاں بحال تھئیاں ہن، خوش ٻیٹھے ہیوے؟ ݙسا میݙی ہنجھ نڳال گھنسیں؟ اس آکھے نڳال گھنساں۔ میں آکھے توں اتنی جنت، جنت حسین دے ذکر دے وچ واہندی ہوئی ہنجھ دے وچ بند ہے نا۔ میں آکھے ݙسا میݙی ہنجھ نڳال گھنسیں؟ نڳال گھنساں۔ اوں آکھے توں اتنی جنت سنبھال گھنسیں؟ سنبھال گھنساں۔ حسین حر کوں اے مشورہ ݙے کے چپ کھڑا ہے۔ یار کیݙا قیمتی مشورہ ݙتے حسین حر کوں۔ تے وت مشورے دی اوں قدر کیویں کیتی ہے؟ حسین حر کوں اے مشورہ ݙے کے چپ کھڑا ہے۔ بہشت گھنسیں، رومال گھنسیں؟ اوں آکھے رومال گھنساں۔ تے اڄ دے مولوی ہک میکوں وی مشورہ ݙتے، میں وی مشورہ گھدے اوندا۔ ݙسا میݙی ہنجھ نڳال گھنسیں؟ نڳال گھنساں۔ میں آکھے میں او قلندر مزاج ہاں، میں او قلندر مزاج ہاں، مولوی جے آکھے عمامہ گھنسیں، دھمال گھنسیں؟